accommodate. Alors, on va continuer notre séance d'orthographe dictée. La page 92 شرحتها دابا غندوزو la page 99. Alors, je m'entraîne. إذا دابا أنا غتريني يعني غادي تدرب. Alors, je relis يعني أربط chaque nom masculin au nom féminin qui lui convient. إذا غادي نربطو كل اسم مذكر مع المؤنث ديالو. إذا قلنا المذكر المؤنث إما ولا غيس. Alors, un chercheur. إذا راه باينة. واش une directrice؟ لا. Une chercheuse؟ oui. راه باينة chercheuse. Un danseur? Une directrice؟ non. Une actrice؟ non. Une danseuse؟ oui. إذا هنايا درنا euse. إذا في الفيمينا هنا درنا euse. Alors, un danseur, une danseuse. درنا euse. Un directeur, une directrice. إذا زدنا ris. Un acteur, une actrice. ris. إذا لو فيمينا قلنا كنديرو إما euse ولا is ولا ريس. بالنسبة لي نو اللي عندهم كاين عاوتاني قلنا كاين بعض الكلمات كنديرهم غير فقط في الفيمينا، وكاين كلمات مثلا بروفيسور كنديرو لها وكاين كلمات اللي ما كنديرو لهم في الفيمينا حتى وحده من هادو. داكوغ، مثلا بيشور بيشريس هذه خليها بوحديتها، هذه دابا ما بغيناش ندخلوا لها. الوغ deuxièmement, j'écris au féminin les noms masculins suivants. J'écris au féminin إذا عندنا des noms masculins، عندي أسماء مذكرة، حنا بغينا نحولوها إلى المؤنث. الوغ راك لكم ما كايناش شي قاعدة ثابتة اللي كتقول واش غندير إس ولا أوز. بون عندي هنايا ان كوافور، واش اون كوافوز ولا اون كوافريس؟ غير من النطق راه كيبان واش اون كوافوز ولا اون كوافريس. اذا النطق اللي ساهل جانا يعني سلس هو اون كوافوز. اذا ولكن اتونسيون هاد لي ديتيرمينون خصني ندير لهم لو فيمينان ديالهم. الوغ ان لو فيمينان ديالها هو اون كوافوز. D'accord? Une coiffeuse. Un travailleur. إذا واش une travailleuse ولا une travailleuse. إذا اللي جات سلسة في النطق هي une travailleuse. Un travailleur, une travailleuse. Un collectionneur. واش une collectionneuse ولا une collectionniste؟ une collectionneuse. إذا اللي سهلة هي une collectionneuse. une collectionneuse. Un conducteur, une conductrice ou une conducteuse? Une conducteuse ou une conductrice? Alors dis une conductrice. Une conductrice. Un éducateur. Alors on va une éducateuse. ما كنسموش هنا une éducateuse، كنسمعوا une éducatrice. Une éducatrice. D'accord? Alors, un coiffeur, une coiffeuse, un travailleur, une travailleuse, un collectionneur, une collectionneuse, un conducteur, une conductrice, un éducateur, une éducatrice. D'accord? Alors, je complète avec le nom masculin au féminin qui convient. Il donne que le nom masculin va dire au féminin, que le nom féminin va dire au masculin. Alors, le lecteur. Alors, le féminin dit la wala. La lecteuse ou la lectrice? La lectrice. Le lecteur, la lectrice. La lectrice, le lecteur. D'accord? Le nageur.
Le féminin ديالها هو la. Alors nageur, nageuse. L'éclaireur, l'éclaireur. Alors l'éclaireur ou l'éclaireuse, l'éclaireuse. Alors la calculatrice. Alors d'abord غنحيد الاس وغندير بلاصتها heure. Le calculateur, le calculateur. Alors شنو هو l'astuce? L'astuce هو كنحيد انا هاد غيس كندير بلاصتها heure. كانت heure كندير بلاصتها اما euse ولا غيس. صافي هادشي اللي كاين. Le chercheur لا. إذا أنا نخلي هاد لا شيرش غادي نخليها نحيد غير هاد heure وغتولي لا chercheuse. Le professeur. إذا نردو معايا البال. Le professeur قلنا ماشي le professeur. La professeure. Alors le féminin ديالها هو le professeur. غنحيد فقط هاد e. Je vais supprimer seulement e. Le coiffeur. La coiffeuse. La coiffeuse. Alors, le lecteur, la lectrice, le lecteur, le nageur, la nageuse, l'éclaireur, l'éclaireuse, la calculatrice, le calculateur, le chercheur, la chercheuse, le professeur, la professeure. Pardon. La professeure, le professeur, le coiffeur, la coiffeuse. Pardon. Alors, je cherche le nom masculin. إذا أبحث عن الاسم المذكر والمؤنث qui correspond à chacun des verbes. Alors هنايا عندي ماشي دي لون، عندي دي verbes. هادو سون دي verbes. Alors أنا خصني نقلب على المذكر والمؤنث ديالهم. Alors conduire يسوق. إذا في المذكر هو conducteur، سائق. conducteur. إذا دائما في المذكر كندير heure. في المؤنث conductrice. ما نقولش conducteuse. conductrice. داكوغ. إذا في المذكر كندير heure. في المؤنث كندير إما غيس ولا أوز. ولكن في المذكر heure اللي كاينة. ألوغ ديكوري. ألوغ المذكر ديالها ما نقولش ديكورور. ديكوري décorateur. décorateur. teur. المؤنث décoratrice. décoratrice. produire ينتج. المذكر الراجل شنو كنقول؟ كنقول producteur. producteur. المنتجة productrice. ris. D'accord. manipuler. نقول manipuleur. non. نقول manipulateur. شنو كتلاحظوا؟ هاد الافعال كلهم بغينا نديرو في المذكر زدنا ديك تور. داكوغ. في المذكر دائما كنديرو تور. الوغ manipulateur. المؤنث manipulatrice. إذا دائما ملي كنبغي ندير اسم فاعل كنزيد ديك اور. animé. Alors animé. شنو؟ teur. المؤنث. الوغ شوف معايا واحد لاستيوس ساهل. منين نعطيك واحد لو فيرب ونقول لك ردوا ليا اعطيني لو نو ماسكولين ديالو اون اور. شنو كندير؟ شوف معايا مزيان وركزوا. ملي كيكون عندي واحد لو فيرب مثلا مانيبولي، انيمي، كلهم غنمشيو بلو ميم كونسيبت. الوغ شوف عندي مثلا مانيبولي، شنو درت؟ حيدت او ار وزدت اتور. داكوغ.
كوندوير هنايا كيختلف الامر. كوندوير لان غير هادو الافعال عندهم او ار، هادي ما عندهاش او ار، هادي بوحدها. بالنسبه اللي عندهم او ار اش كندير؟ كنحيد مثلا ديكوري، شغل ديكو كنحيد او ار وكندير اتور. هادو بالنسبه للافعال اللي عندهم او ار في لافان، ملي كنبغي نخرج منهم اسم الفاعل مذكر كنحيد او ار وكنزيد حداها اتور. مثلا دابا هنايا انيمي انيماتور، كالكولي كالكولاتور، كالكولاتور حيدت او ار وزدت اتور. ولكن هذه راه غير في الكلمات اللي عندهم او ار على فان. الوغ ندوزو دابا الفيمينان. انيماتور لو فيمينان ديالها انيماتريس، كالكولاتور كالكولاتريس. كان معكم مراد، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنتمنى تكونوا فهمتوا، وهذا الشيء راه ساهل ماشي حاجة صعيبة. حاولوا هاد الكلمات تحفظوهم، تحط لك فرض امتحان هادي ولا هادي تكون عارف. داكوغ، السلام عليكم.